الله مساءكم. شاهد ماذا حدث لهذه المرأة التونسية في شوارع أم البواقي في الجزائر، حيث قام لص بسرقة حقيبتها، ولكن الحمد لله مازال كاين رجال وكاين غيرة، وكل من كان في المكان هرع لمساعدتها. وآخر الأخبار تقول أن الشعب هو الذي أمسكه وسلمه للشرطة ليلقى جزاءه. أنا يعني صراحة كي شفت رجال جاو من موراهم، يعني مور هذوك اللصوص، يعني الحمد لله البلاد مازالها بخير ورجالها، خاطرش رانا في واحد الوقت وين يبقى أشباه الرجال يتفرجوا عليك ويقول لك تخطي راسي. شكرا جزيلا وشكرا مصالح الأمن.